السلام علیکم ناظرین، پروگرام وسیب دی آواز گھن کے میں تہاݙی خدمت وچ حاضر تھی ڳیاں۔ اور ناظرین، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ 2018 لڳ چکے اور سب توں پہلے تاں میں تہاکوں مبارک ݙیساں۔ اور 2018 دا پہلا پروگرام اساں کریندے پئے ہاں وسیب دی آواز۔ اور کیونکہ ساݙا مرکزی شہر ملتان ہے پیا، جنوبی پنجاب دا ہب ملتان ہے پیا۔ ملتان شہر جیڑھا ہے اولیاء کرام دی دھرتی ہے اور پوری دنیا دے وچ ایندی ہک پہچان ہے پئی۔ ناظرین، 2017 دے وچ اساں پٹیندے رہ ڳئے، 2016 دے وچ اساں پٹیندے رہ ڳئے، کوئی اثر نہ تھیا۔ ہݨ 2018 لڳ ڳئی ہے۔ سو جیویں کہ ݙیکھدے پئے ہو کہ حکومتی کارکردگی جیڑھی ہے، ہݨ تاں 4.5 سال توں اُتے دا عرصہ تھی ڳئے ایں حکومت کوں آئے ہوئے، اور آئے روز جیڑھا ہے نویں نعرے، نویں چیزاں سامݨے آندے پئے ہوندن۔ کݙہیں پڑھو پنجاب تے بڑھو پنجاب دا نعرہ ہوندے، کݙہیں صاف دیہات دا ہوندے، کݙہیں ہوندے جناب ہیلتھ دے حوالے نال کوئی ایسی چیزاں، ایسی پلاننگ کیتیاں ویندیاں پئین، اور مختلف چیزاں سامݨے آندن۔ کئی ویلے دانش سکول بݨدے پئے ہوندن، اور 2018 دا سلسلہ شروع تھی ڳئے، 2018 لڳ ڳئے خیر خیریت نال۔ اور اڄ اساں ملتان دے ہک علاقہ دے وچ موجود ہیں، اور پہلے ݙینہہ اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں کہ ایں علاقے دے وچ اے صورتحال ہے کہ 20، 25 ݙینہہ تھی ڳئے، ایں علاقے دے ہر گلی محلے دے وچ جیڑھا سیوریج دا پاݨی ہے او موجود ہے، اور لوگ جیڑھے ہے اپݨے گھراں دے وچ محصور تھی کے لہہ ڳئے۔ اے یو سی 43 ملتان دا علاقہ ہے پیا، اور ایں علاقے کوں آکھا ویندے محلہ چوڑی گھر۔ اور اے علاقہ مکیناں نے بارہا ریکویسٹ کیتی وسیب ٹی وی کوں کہ اتھے آؤ، ساݙے مسائل سݨو۔ اور جیڑھے ویلے اساں اتھے پہنچے تاں لوگاں نے، مطلب، ہر گلی دے وچ اتنے سارے لوگ ہن، میرے خیال ہے ترے چار پروگرام اگر اتھے کیتے ونڄن تاں او وی کم تھی ویسن۔ اتنا مسائل دا شکار ہن لوگ، اور ہر گلی دے وچ، ہر محلے دے وچ خواتین ہوون، بچے ہوون، سارے گھراں دے وچ جیڑھا ہے بند تھی کے رہ ڳئے۔ نہ کوئی نماز واسطے ونڄ سڳدے، نہ چھوٹے ٻال سکول پڑھݨ واسطے ونڄ سڳدے۔ کافی سارے بزرگ ایسے ہن جیڑھے مختلف جگہ دے پاݨی کھڑے اور گٹراں دے وچ وی ڈھہ کے زخمی وی تھی چکے ہن۔ اے صورتحال ہے ملتان دی اور اولیاء کرام دی دھرتی دی۔ اور ایں طرح دی جیڑھی بکواس بازی اور انہاں دے ڳالھیں چلدے پئن کہ صاف دیہات اور صاف دیہات پروگرام اݙوں شروع کر ݙتے نے، لیکن جیڑھے شہراں دے وچ لوگ رہندے پئن انہاں کوں گٹراں دے پاݨی وچ ڈبوݨ دا پروگرام بݨا گھدے نے۔ اے نااہل حکومت، اے جاہل لوگاں نے انہاں عوام کوں کیں طرح ذلیل کیتا ہویا ہے، تنگ کیتا ہویا ہے۔ چلدے ہیں، چل کے اتھوں دے علاقہ مکیناں نال ڳالھ کرینے۔ اور اڄ 2018 دے پہلے پروگرام وچ تساں ݙیکھسو کہ ایں گورنمنٹ دا جیڑھا ہے اصل ایندے کرتوت کیا ہن، لوگاں دے نال اصل انہاں دا ظلم کیا ہے پیا۔ انہاں نال ڳالھ کرینے لوگاں نال، انہاں کول پچھدے ہیں کہ کیں طرح دے مسائل دا شکار ہن اور میئر ملتان صاحب کوں اے علاقہ نظر کیوں نہیں آندا پیا۔ او صاف ستھرے علاقیاں دے وچ چلے ویندن، اتھے فوٹو سیشن کروا گھندن، مگر انہاں کوں اے علاقہ کیوں نہیں نظر آندا پیا کہ جتھے 20، 25 ݙینہاں توں لوگ ڈبے پئن، لوگ محصور تھی کے رہ ڳئن اور شہر دا علاقہ ہے پیا، کوئی چک کائنی، کوئی وستی کائنی۔ چلو لوگاں نال ڳالھ کرینے اور انہاں کوں پچھدے ہیں کہ کیا صورتحال ہے۔ ساݙے نال رہسو۔ جی ناظرین، اتھوں دے علاقہ مکین ساݙے نال موجود ہن۔ یو سی 43 ملتان دا علاقہ ہے پیا، اور علاقے دے جیڑھے گلیاں ہن، سڑکاں ہن، او بالکل ندی نالے بݨے پئن اور اتھے عجیب جیہا منظر ہے پیا۔ سمجھ نہیں آندی پئی کہ ملتان شہر ہے یا کوئی دور دراز دا پسماندہ علاقہ ہے۔ جی سائیں، اے کتنا عرصہ تھی ڳئے اے صورتحال چلدی پئی ہے؟ السلام علیکم، میں جی ایکس کونسلر ہاں ایں یو سی، پراݨی یو سی 29 دا۔ اچھا۔ ہݨ اے یو سی 43۔ اچھا، یو سی دی ترقی تھی ڳئی ہے۔ یو سی دی ترقی تہاݙے سامݨے پئی، پاݨی جگہ جگہ کھڑے، 20 توں 25 ݙینہہ تھی ڳئن اور 4، 5 سال تھی ڳئن کہ ایں گٹراں دی صفائی کوئی نہیں تھی، جیندی وجہ نال اے مسئلے مسائل سامݨے آندے پئن۔ ساݙے چیئرمین ہن پئے نون لیگ دے، انہاں نے اتھاں آوݨا تک گوارا نہیں کیتا۔ صحیح۔ سارے لوگ پریشان ہن، نماز ہی نماز پڑھݨ نہیں ونڄ سڳدے، بچے صبح سکول نہیں ونڄ سڳدے، عورتاں گھر توں ٻاہر نہیں آ سڳدے۔ علاقے دا بڑا برا حال ہے۔ اور میں ایوان بالا کوں اے ریکویسٹ کریساں کہ ایں علاقے تے مہربانی کرن، کوئی کرم کرن کہ ایں علاقے تے مسئلہ جیڑھا ہے پاݨی دا، ایکوں ختم کیتا ونڄے، اے صفائی کیتی ونڄے۔ اساں ایپلیکیشناں ݙے ݙے کے، کمپلینٹاں کرا کرا کے تھک ڳئے ہیں، لیکن کوئی ساݙی نہیں سݨی ڳئی۔ صحیح۔ تو میں ریکویسٹ کریساں کہ ایں علاقے دی سݨی ونڄے، ایں علاقے دا یا تاں اے کوئی سیاسی ایشو بݨائی کھڑن، حالانکہ اتھوں کونسلر وی بݨے نون لیگ دا، لیکن کجھ پی ٹی I دے وی لوگ ہن پئے، شاید اے سیاسی ایشو بݨائی کھڑن۔ پی ٹی I دے ہن تاں او پاکستانی پی ٹی I دے ہن، او پاکستانی ہن، انسانیت دے ناطے، انسانیت دے ناطے اے کم کرن، اے صفائی کرن، جماعتاں کوں چھوڑن، ایں علاقے توں بݨے تاں ہن، چیئرمین تاں ہن نا ایں علاقے دے۔ اور وی او ساݙے بھٹہ صاحب ہن، اے بھٹہ برادری دا علاقہ ہے پیا، چیئرمین وی بھٹہ ہن۔ صحیح، بھٹہ برادری ہووے یا کوئی وی ہووے، پاکستانی قوم ہے۔ پاکستانی قوم ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، اے 25 ہک ݙیہاڑے تھی ڳئے نے جیڑھا پاݨی کھڑے۔ صحیح ہے۔ کوئی سارے کوں کر کر کے ٹیلی فون دفتر بھڄ بھڄ کے آندے پئے جی، گݙی آندی پئی ہے تے پنچر تھئی کھڑی تے خراب تھئی کھڑی، جو ہن بہانے ہن۔ صحیح ہے۔ اتھوں دا میئر کوں کیتے ٹیلی فون سویرے، کتی دفعہ کیتے، روزانہ کرے نے، آندے پن جی، آندے پن، کوئی نہیں آندا۔ صحیح ہے۔ اے گند خرابہ، بڑے ٻال پریشان تھئے کھڑے نے، عورتاں پریشان تھئے کھڑے نے، نمازی نہیں ونڄ سڳدے۔ کوئی مہربانی کرن، ایں علاقے کوں آ کے بݨاون۔ ناصر صاحب ہن اتھاں، ناصر بھٹہ، او اتھوں دا چیئرمین ہے، او ہی چکر نہیں لیندا۔ کوئی بندہ اتھاں نہیں آ کے راضی، سب کوں آکھے۔ ہݨ اساں بڑے پریشان ہیں، کیا کروں، کیڑھے پاسے ونڄوں؟ جی بیٹا، آپ کیا کہو گے؟ میں کہوں گا، دکانوں پہ ہم جا نہیں سکتے، ہمیں بہت تنگی ہو رہی ہے۔ صحیح ہے۔ جو ہے، ہم گیمیں شیمیں بھی نہیں کھیل سکتے اب۔ صحیح ہے۔ جو ہے۔ ظاہر ہے، سڑکوں میں، مطلب، چھوٹے بچوں کو بہت پرابلم ہے۔ ہاں جی۔ تو کیا مطالبہ کرو گے؟ ریڑھی نہیں گزار سکتے، وہ سبزی والا سبزی بھی نہیں لے کے آ سکتا۔ صحیح ہے۔ یہاں پہ ہمارا سبزی والا ہے، ہم 5 دن ہو گیا بھوکے مر رہے ہیں، نہ سبزیاں کھا رہے ہیں، بس چاول ہی بنا کے کھا رہے ہیں، بس یہی۔ بیٹا، آپ جب اسکول پڑھنے جا رہے ہو تو کیا مسئلہ ہو رہا ہے؟ سکول جاتے ہیں تو بہت پانی ہوتا ہے، اور اب اس گلی کو بنوائیں آپ، اور گھر سکول جاتے ہیں، سارے پاؤں وردی سنی ہو جاتی ہے، گیلی ہو جاتی ہے، اور ہمارے جراب وردی سنی تھی ویندی ہے؟ جی ہاں۔ ڈیلی دا ایہو مسئلہ ہے؟ جی ہاں، ڈیلی دا ایہو مسئلہ ہے، 5 ݙیہاڑے تھی ڳئے، تو ہݨ ایکوں بݨواؤ، گزارش ہے۔ صحیح ہے، مہربانی۔ جی ناظرین، تساں ݙیکھدے پئے ہو، اتھوں دے علاقہ مکین ساݙے نال موجود ہن اور او آہدے پئن کہ اے صورت حال چلدی پئی ہے، 20، 25 ݙینہہ تھی ڳئن۔ آؤ بیٹا، تساں وی ݙساؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، ہم تو یہ ریڑھی والے مزدور آدمی ہیں، ہمیں نا 25، 20 دن ہو گئے، ہم نے تو ریڑھی بھی نہیں لگائی، ہم گھر سے باہر ہی نہیں نکل سکتے بالکل بھی۔ اتنا پانی ہوتا ہے، اتنا پانی ہوتا ہے، ہم کیسے یہ روزی کریں گے میرے بھائی؟ ہم ایک کمانے والا، پیچھے پانچ کھانے والے، کیا کریں گے ہم میرے بھائی؟ یہ ہمارے اوپر کوئی مہربانی کرو، یہ ہمارے محلے میں کچھ بھیجو، یہ گٹر والے، یہ بانس والے، جو بھی ہیں بھائی، ہم نے آپ یہ پیسے نا، ہم نے نا محلے میں سے 10، 20 ہزار روپے اکٹھا کر کے ان کو ہر پھیری دیا ہے، 2000 دے رہے ہیں، 1000 دے رہے ہیں۔ جی، ہم نے بہت سارے ان کو پیسے دیے ہیں، کبھی 1000 لے گئے، یہ 500 والوں کو جو گاڑی والے آتے ہیں، کبھی 1000 دیا، کبھی 2000 دیا، تھوڑا سا آتے ہیں، تھوڑا سا بانس مارتے ہیں، تھوڑا سا پانی چلا جاتا ہے، پھر وہ چلے جاتے ہیں، پھر پانی پیچھے اکٹھا ہو جاتا ہے۔ ہم ان کو نا 20، 25 ہزار روپے دیے کھڑے ہیں، پھر بھی ہمارے یہ لین نہیں کھل رہی، بالکل بند ہوئی پڑی ہے ہماری۔ جی ناظرین، اتھوں دے علاقہ مکین آہدے پئن کہ ساݙی زندگی جیڑھی ہے مفلوج تھی کے رہ ڳئی ہے اور اساں کوئی وی کم نہیں کر سڳدے۔ خاص طور تے ہک بھائی ڳالھ کریندے پئن نوجوان، آہدن میں تاں ریڑھی لینا اور میری ریڑھی گھر دے وچ کھڑی ہے، ظاہر ہے میں سڑک تے گھن کے ونڄ نہیں سڳدا، ڳلی چوں لنگھ نہیں سڳدا تے میرا روزگار وی متاثر تھیندا پئے اور 20 توں 25 ݙینہہ تھی ڳئن اے لوگ ایویں ذلیل تھیندے پئن۔ اڳوں وی چلدے ہیں تاں اڳوں صورتحال ݙکھیندے ہیں کہ اڳوں کتنا محلے ہن پئے، کتنے ڳلیاں ہن پئے جنہاں دے وچ پاݨی موجود ہے پیا۔ ساݙے نال رہسو۔ ناظرین، تساں ݙیکھدے پئے ہو، اے ڳلی دی صورتحال ہے پئی، یو سی 43 ملتان دا علاقہ ہے اور اتھوں دے علاقہ مکین ہر ڳلی دے وچ ڳلی بھری ہوئی ہے، لوگ موجود ہن اپݨے گھراں دے دروازیاں دے اور انتہائی مجبوری دی حالت وچ۔ اے او پاکستانی قوم ہے جیڑھی ہر سال نااہل لوگاں کوں سلیکشن کریندی ہے، اونکوں ووٹ ݙیندی ہے اور اوں توں بعد اے ایویں ہی ذلیل تھیندے رہندن، ایویں ہی پریشان تھیندے رہندن۔ اے 2018 دا پہلا پروگرام ہے۔ بڑی شرم آندی پئی ہے کہ ملتان شہر ہے پیا، اولیاء دی دھرتی ہے پئی اور پوری دنیا دے وچ ایندا ہک شہر دا مقام ہے، قدیم شہر ہے پیا اور اتھوں دے شہریاں دے نال جیڑھا سلوک تھیندا پئے، پنجاب حکومت دی جیڑھی کارکردگی ہے، اتھوں دے میئر ملتان دی جیڑھی کارکردگی ہے، او تہاکوں سامݨے نظر آندی پئی ہے۔ اتھوں ہک اماں جی ساݙے نال موجود ہن، ڳلی دے وچ چھوٹے چھوٹے ٻال اور خواتین اپݨے گھراں دے دروازیاں تے موجود ہن پئے، انتہائی پریشانی دی حالت وچ ہن پئے۔ ڳالھ کریسوں، اماں جی، کتنے ݙینہہ تھی ڳئے؟ اے 15، 20 ݙینہہ تھی ڳئے۔ ایویں پاݨی کھڑے؟ ایویں پاݨی کھڑے، ساݙے ٻال سکولاں کول محروم ہن، پڑھائی کول محروم ہن، اساں وݙے عورتاں دوائی دارو کول محروم ہیں۔ صحیح۔ نہیں ونڄ سڳدے اساں۔ صحیح۔ ہاں، اساں ہر سال ووٹ ݙیوں، ہر کم کروں، تے ساݙی کوئی نہ سݨے، کیا فائدہ ہے اساں کوں؟ ووٹ گھنݨ آندے نے اتھوں؟ جی، آندن۔ انہاں کول ہݨ تساں نہیں ڳئے جنہاں کوں ووٹ ݙتے ہن؟ ڳئے۔ اساں ہݨ ووٹ ݙیندے ہی نہیں سہی پھری۔ صحیح۔ ہاں، اساں بھٹی فیملی ہے، ساݙا ووٹ ٻہوں ہے تے ٻہوں ہے۔ اے شہباز شریف صاحب جیڑھے ہن، او تاں ہݨ سعودی عرب وچوں تھی کے آ ڳئے خیر نال۔ او ٻئے رولیاں دے وچ پئے ودن، سپیڈو بس۔ ٻئے رولا، اے تاں ہݨ رولا ہے، اے تاں رولا ہے۔ ہاں، تہاݙی ڳالھ من ونڄے۔ اے تاں رولا ہے نا۔ شہباز شریف ہے، بھاویں کوئی ہے، ساݙے واسطے سب ہک برابر ہن۔ صحیح۔ تے باقی سارے جیویں گھر دے ڳلے خراب ہن، سارے ٻال پریشان ہن، اساں آپ پریشان ہیں، کپڑے دھووݨ کول ٻیٹھے ہیں، نماز کول محفوظ کائنی۔ صحیح۔ ہݨ کیا کر سڳدے؟ ظاہر ہے کپڑے ناپاک تھی ویندے۔ کپڑے ویڑھے آلے ہن، سارے مزدور بندے ہن۔ صحیح۔ ہاں، اے نہیں کوئی سرکاری نوکراں دے کائنی۔ جی، تساں کیا آکھو؟ روزی نہیں کر سڳدے، ریڑھے سارے بند تھی ڳئے لوکاں، اوہ اساں کم نہیں کر سڳدے، مرد ساݙے نہیں ونڄ سڳدے۔ صحیح، مزدور طبقہ ہے، مطلب روزانہ، تازی حال۔ واساں والے کوں سݙیندے، پیسے جمع کریندے، ول واساں والے کھلیندے نہیں کھلیندے، پینے تے لڳے ڳئے، 150 گھن کے روز لڳے ویندے، کئی شے نہیں ہے۔ 1000، 1500 روپے ہر ہفتے کٹھا کر گھندے، ول ڳلے نہیں کھلدے ساݙے۔ غریب بندے آں، اساں کوئی ایݙی تے ساݙی ذمہ داری کائنی۔ پیسے گھن کے چلے ویندن واساں والے؟ ہاں، واساں والے۔ صحیح ہے۔ تھوڑا جیہا کھلیندے، گٹر ول تاں بند کر ݙیندے۔ پاݨی لڳا ویندے، شام کوں لڳا ویندے، سویرے ول آ ویندے۔ صحیح، صحیح۔ ہاں، ٻال ساݙے سکولاں کول کھڑے ہن، قرآن مجید کول کھڑے ہن، نماز پڑھݨ کول کھڑے ہن۔ ناظرین، تساں ݙیکھدے پئے ہو، اتھوں دے خواتین وی ایہو آہدے پئن، بزرگ خواتین میرے نال موجود ہن، اور اے علاقہ کوئی، مطلب، کوئی امیر کبیر علاقہ کوئی نہیں کہ تساں آکھو شاید کوئی امیر علاقہ ہویا یا سیاستداناں دے کوئی رشتہ داراں دا علاقہ ہویا تاں ول شاید کم تھی ونڄیا۔ اے بیچارے غریب لوگ ہن، اتھوں ریڑھیاں لیندن، اور عام جیڑھے مزدوری کرݨ والے لوگ ہن، انہاں دی جیڑھا اے سارا کم، او آہدن کہ گھر اساں کپڑے وی نہیں دھو سڳدے۔ جیڑھے ویلے اساں کپڑے دھونے، پہلے ڳلیاں چ اتنا پاݨی کھڑے، اساں اݙوں ول ٻیا پاݨی آسی تاں ول ساݙے گھراں دے وچ داخل تھی ویسی۔ اڳوں وی چلدے ہیں، تہاکوں صورتحال ݙکھیندے ہیں کہ کیں طرح ملتان دے لوگ جیڑھا ہے، لیوش قسم دی زندگی گزریندے پئن۔ ساݙے نال رہسو۔ اے ناظرین، تساں صورتحال ݙیکھدے پئے ہو، اے اساکوں وی ڳلیاں دا وزٹ کرݨ واسطے موٹر سائیکلاں تے ونڄݨا پوندا پئے، اور ایں طرح دی صورتحال ہے۔ اے ٻہوں سارا علاقہ ہے، ٻہوں سارے ڳلیاں ہن جنہاں دے وچ ایں طرح پاݨی کھڑے، ندی نالے بݨے ہوئے ہن۔ جی ناظرین، اے ہک گھر ہے پیا، UC 43، چوڑی گھر دا علاقہ ہے پیا ملتان دے وچ، اور ایں گھر دی صورتحال ہے کہ ایں گھر دے وچ جیڑھا سیوریج دا پاݨی ہے، او ݙوجھے گھراں دا وی او ایندے وچ داخل تھیندا پئے اور ایں ویلے جمع تھیندا پئے۔ اور اے آہدن کہ آئے روز اتھے آندن واسا دے ملازمین اور آ کے اتھوں پیسے جھم کے ول دوبارہ چلے ویندن، پاݨی دا کوئی ٹینکر شینکر بھر کے ول دوبارہ ول پیسے منگݨ واسطے آ ویندن۔ انہاں دے کول آ کے کھاݨے شاݨے ہی کھاندن، پیسے ہی منگدن، انہاں دی لاٹری لڳی پئی ہے۔ لوگ اتھے ذلیل تھیندے پئن اور نااہل اور جاہل لوگ، جیڑھے جاہل آفیسران اپݨے آفس دے وچ ٻیٹھن، اتنے سیلریاں گھندے پئن، انہاں بے شرم لوگاں کوں اتنی شرم نہیں آندی پئی کہ پتہ نہیں کیا کریندے پئن۔ مطلب، اتے کولوں گھن کے تلے تک آوے دا آوا ہی چٹ ہے پیا۔ اتوں والے چور ہن، انہاں کوں نااہل کیتے، تلے چور سکون وچ آ ڳئے۔ انہاں نے آکھیا جیڑھے وݙے چوراں کوں نااہل کیتے، او روندے ودن، او آہدن جی اساں اتنی ارباں دی کرپشن کیتی ہے۔ اے تاں چھوٹے موٹے چور ہن نا، ہزاراں روپے دی کرپشن کرݨ والے، انہاں دے اتے کیا اثر پوسی؟ انہاں دے وچ حرام کھا کے انہاں دے اندر ضرباں لڳ چکے ہن اور انہاں دے دل مردہ تھی چکے ہن۔ انسانیت دا جیڑھا درد ہے، ہک محبت ہے، پیار ہے، بیبیاں دا، ماواں دا احساس ہے، سب ختم تھی چکے۔ اور پتہ نہیں اساں اپݨے پاکستان نال، اپݨے ملک نال کیا کریندے پئے ہیں۔ ایندے وچ اساݙی وی کمیاں ہن کہ اساں ایسے لوگاں کوں منتخب بار بار کریندے پئے ہیں، بار بار کریندے پئے ہیں۔ ہک ویلے اساں پیو کوں، ہک ویلے ول چاچے کوں، ول اساں اوندے بھتریجے کوں، ول اوندے پتر کوں، ول اوندے پوترے کوں، ول اوندے ݙوہترے کوں اساں سلیکٹ کیتی ویندے ہیں۔ اور ساݙی جیڑھی جنریشن ہے، ساݙے ٻال گندا پاݨی پیندے پئن، گٹراں دے پاݨی وچ لنگھدے پئن، بیماریاں تھیندے پئن، مردے ویندن، اساں ول انہاں کوں سلیکٹ کریندے ویندے ہیں۔ ایندے وچ اساں وی ذمہ دار ہیں۔ ایں ویلے ملتان دا علاقہ ہے پیا اور ملتان دے علاقے دی اے صورتحال ہے، اتھے زندگی نہیں گزار سکدا بندہ اور اتھوں اساں کھڑے نہیں تھی سکدے پئے۔ اتنی پولوشن، اتنی سمیل ہے پئی، بڑی شرم آندی پئی ہے۔ اور میئر ملتان پتہ نہیں کیا کریندا پئے، سمجھ توں ٻاہر ہے کہ میئر ملتان کوں اے علاقہ کیوں نہیں نظر آندا پیا۔ بالکل اے مین علاقہ ہے پیا، چوک شہباز دے نال دا علاقہ ہے پیا اور 43 یونین کونسل ہے پئی۔ ہک گھر دے وچ اساں موجود ہیں، ویسے اساں گھراں دے وچ نہیں ویندے، محلے دا وزٹ کریندے پئے سے، لیکن کجھ بیبیاں نے آکھیا ساکوں، کجھ گھر دے افراد نے آکھیا کہ ساݙے گھر وچ آ کے ساݙی صورتحال ݙیکھو کہ کیں طرح دی صورتحال ہے۔ بی بی، کتنے ݙینہہ تھی ڳئے نے پاݨی کھڑے؟ اے 10، 15 ݙینہہ تھی ڳئے، اساں ٻہوں تنگ تھئے پئے ہیں۔ پچھلے ہفتے اساں پیسے بھر کے کھلوائے، لیکن ولدا ول او کھول کے ویندے، ول او بھریج ویندے، توڑ کھول کے ویندے، پچھوں ولدا بھرا پیا ہوندے۔ اساں کیا کروں، ٻہوں تنگ ہیں، ساݙے ٻال سکول ونڄݨ والے ہن، ٹیوشن ونڄݨ والے ہن، مسجد ونڄݨ والے ہن، اتنے ذلیل ہن، کپڑے خراب تھی ویندن، اتنا گندا پاݨی ہے گٹر دا، اساں کیا کروں، ٻہوں تنگ ہیں پئے۔ جی بی بی، تساں کیا آکھو؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اساں ٻہوں تنگ ہیں، اندر تک پاݨی آ ویندے، اساں اندر تک کھڑے رہݨے۔ ظاہر ہے ول کپڑے وغیرہ دھووݨ اچ یا بندہ تاں پاݨی استعمال کریندے ہوئے گھبراندے ہوسن۔ بچے کڈھ بھی ونڄݨے، چھت اتے دب کے ویسن، کیا کرن؟ جگہ کائنی۔ صحیح۔ کوئی او کرن، ڳلی بݨواون دوبارہ، بس اساں ٻہوں تنگ ہیں۔ جی۔ اے ݙیہدے پئے ہاوے کہ خواتین گھر دے وچ موجود ہن، بیبیاں، اور او آہدے پئن کہ ایں طرح دی۔ اماں جی، السلام علیکم۔ کتنے ݙینہہ تھی ڳئے نے صورتحال چلدی پئی ہے؟ اے پورا ہفتہ تھیا پئے۔ پورا ہفتہ تھیا پئے؟ ہر جمعے بھریج ویندے۔ صحیح۔ کوئی مطلب نہیں آواز سݨݨ آندا پیا؟ کوئی نہ۔ بیماری کیا ہے؟ کیا آہدے نے، کیا مسئلہ ہے؟ پتہ۔ کوئی سمجھ نہیں آندی۔ کھول کے ویندن، ولدا اونویں تھی وے۔ سویرے مسجد ہے کینے، ہے کینے، ٻہوں تنگ تھی۔ تساں بزرگ ہیوے، ساݙی ماں ہیوے، اے فرماؤ کہ شہباز شریف صاحب کوں کوئی تھوڑا شرم ݙیواوݨ دی کوشش کرو، شاید انہاں کوں حیا آوے، کیونکہ انہاں دے لوک تاں بے شرم تھی چکے ہن، او تاں منہ کوں مل چکے ہن، شاید انہاں کوں حیا آ ونڄے۔ او تاں ہݨ پارٹی بچاوݨ دے چکر وچ، انہاں کوں عوام دی فکر تاں ختم تھی ڳئی ہے۔ کیا آکھوں ہݨ انہاں کوں؟ آپ انہاں کوں حیا آوے تاں آوے، اساں کیا کر سڳدے؟ صحیح، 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 صحیح۔ شہباز شریف صاحب، او آہدے پن تہاکوں خود کوں شرم حیا آوے تاں آ ونڄے، یا تہاݙے جیڑھے نااہل لوک ہن، انہاں جاہلاں کوں ملتان دے وچ تساں بلایا ہے، او جاہلاں نے ہݨ ووٹ کٹھے کرݨے شروع کر ݙتے ہن، مگر عوام پاݨی دے وچ، گٹراں دے پاݨی وچ ݙبدی پئی ہے۔ شرم کرو، ݙب کے مرو۔ جی ناظرین، تہاکوں صورتحال ݙکھیندے پئے، ملتان یو سی 43 دا علاقہ ہے پیا، محلہ چوڑی گھر ہے پیا، اور ایں علاقے دے وچ تساں ݙیکھدے پئے ہو، اے کوئی چھوٹا جیہا چوک یا چھوٹی جیہی ایسی جگہ کوئی نہیں، کوئی گٹر دے آس پاس the area وچ پاݨی چلو کھڑا ہوئے، جیویں سارے ملتان وچ کھڑا ہوندے۔ اے صورتحال تساں ݙیکھو کہ سارے گلیاں بھرے پن، سیوریج دا سارا پاݨی ہے، اور خواتین، بچے چھوٹے چھوٹے گھراں دے وچ جیڑھا ہے بند تھی کے رہ ڳئے، قیدی بݨے پئے ایں ویلے۔ اور ایں طرح ہے پنجاب حکومت دی کارکردگی اور میئر ملتان دی کارکردگی تساں کوں سامݨے نظر آندی پئی ہے۔ اے ملتان اولیاء کرام دی دھرتی ہے پیا، اور اے ملتان دی اے صورتحال ہے۔ اتھوں ول تساں اندازہ لا سڳدے وے کہ جنوبی پنجاب دے جیڑھے ݙوجھے شہر ہوسن، ݙوجھے علاقے ہوسن، اتھوں دی کیا صورتحال ہوسی۔ اور ایں طرح ظلم تھیندا پئے۔ کجھ خواتین گھراں دے وچ موجود ہن، ہک اماں جی ہن، انہاں نال ڳالھ کریندے۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اماں جی، اے کتنے ݙینہاں توں اے مسئلہ تھیا؟ اے 20، 25 ݙینہہ تھی ڳئن پتر، اے ہر ویلے بند ہے، ہر ویلے پیسے بھر بھر کے اساں جڑوینے ہیں، کھلوینے ہیں، ایݙے ایݙے پیسے بھرینے ہیں سارے رل کے۔ اتے ٻال بیمار، اساں آپ بیمار، بدبو ہے ساری، کھاوݨ پیوݨ دا ایویں تنگی تھئی کھڑی ہے، کن ونڄ مرد شودے ایݙے مجبور تھئے کھڑن۔ ہݨ اساں ووٹ گھن ݙیوݨ کیتے اساں سارے بھڄ بھڄ کے ووٹ ݙینے ہیں، انہاں کوں بݨینے ہیں، تاں ساݙا اے حال تھیا پئے۔ ہیں؟ اساں ایݙے تنگ تھئے کھڑے ہیں، ایݙے ذلیل تھئے کھڑے ہیں، دوا گھنݨ کیتے نہیں ونڄ سڳدے اساں۔ اتنے مجبور تھئے کھڑے ہیں، ٻال شودے بیمار ہن، ٻہوں ٻہوں بد ظاہری ڳالھ ہے، مچھر اور مچھر ٻہوں ٻہوں ہے، میݙے اپݨے اکھیں بݨے ہوئے ہن، میݙے اکھیں خراب تھیاں کھڑن۔ ایویں خارش تے ایویں اکھیں، ایویں سمجھو دھندلا اکھیں دے اڳوں ایویں تھیا کھڑے۔ وزیر اعلیٰ پنجاب کوں کوئی آکھݨا چاہو تساں؟ وزیر اعلیٰ پنجاب جیڑھا ہے نا، او ساݙا اے ملتان پاک ملتان ہے، شریف ملتان شریف ہے۔ ملتان شریف دی اے حالت تھئی پئی ہے تے باقی ملکاں دا کیا حال ہوسی؟ صحیح۔ مطلب انہاں دی کارکردگی اے نظر آندی پئی ہے۔ جیڑھے ویلے ووٹاں دی انہاں دی میں سمجھو ایہا ہوندی ہے گھنݨ دی، اتے او ویلے آہدن سارے ساݙے بھیݨیں بھرا ہن، سارے ساݙے اپݨے۔ جیڑھے ویلے اے حال تھیندے، ویلے کوئی آندا ہی نہیں، کوئی میں سمجھو سݨدا ہی نہیں۔ ہݨ اے حال تھیندا پئے، اساں غریب بندے بل بھروں یا اے گٹر کھلواؤں، اساں کیڑھا کیڑھا کروں؟ ہیں؟ اساں تاں روٹی کھاوݨی ہے، پیٹ بھرݨے، تازی مزدوری والے ہن شودے مرد کیا کرن؟ ہݨ جو اے حال تھیا پئے، کن ونڄوں اساں، کتھاں ونڄوں؟ شکریہ اماں جی۔ ناظرین، ݙیکھدے پئے ہو، خواتین ہن، بڑے مجبور ہن، او آہدن کہ اساں کیا کیا مسئلے اپݨے حل کراؤں، اساں اپݨا روزگار کروں، اپݨے ٻالاں دے فیساں بھروں، یا اساں کیا کروں؟ مطلب جیڑھے واسا دے ملازمین ہن، او وی انہاں کوں روزانہ انہاں نے دیہاڑیاں لائیاں ہوئیاں ہن اور پیسے بٹور کے چلے ویندن۔ ہک ٻئے علاقے دے، بھائی تساں کیا آکھسو؟ اے وی علاقہ مکین ہن، اتھوں دے علاقے دے، کیا؟ اے سر، اساں تو ٻہوں پریشان ہیں، پورے ٻال سارے سکول ونڄݨ توں پریشان ہیں، سکول ونڄ نہیں سڳدے کیونکہ سارا پاݨی کھڑے اتھاں، ہر پاسے پاݨی ہے پورے علاقے چ۔ ووٹ ہر پاسوں اساں ݙینے، مسلم لیگ کوں ݙینے، سارا کونسلر ہی ہے مسلم لیگ دا، مگر او کم صحیح شودا کیا کرے، بھڄ بھڄ تے تھکا کھڑے، کوئی کم نہیں کرݨا چاہندے۔ کونسلر دے کیا واسطے چ بیچارے؟ ہاں، او شودا کیا کرے، بھڄ بھڄ تے تھکا کھڑے، کوئی سݨدا نہیں، نہ چیئرمین سݨدے، نہ نائب چیئرمین سݨدے، کوئی نہیں سݨدا۔ وزیر اعلیٰ صاحب ہن، او اپݨی مرضی تے کھڑے ہن تے سارے ٻہوں پریشان ہن، ٻہوں علاقے دے پریشان ہن، اساں ٻہوں پریشان ہیں علاقے اچ۔ مہربانی کرو، ساݙے تے پریشانی ختم کرو۔ ساݙے ݙیکھو ٻال کیویں کھڑے ہن شودے، حالانکہ شہر دا علاقہ ہے، شہر اچ اے کم ہے تاں اڳوں کیا تھیسی؟ اے 25، 26 ݙیہاڑے تھی ڳن، نہ ٻال سکول ویندن، نہ انہاں دے پیپر ہن پئے، پاں لنگھݨ دی جگہ کائنی، نرے پاٹے ہی پاٹے ہن۔ کب نماز پڑھݨ والے بندے ہیں، مسیت اچ ہی کائنی اتنے ویندے پئے، گھر پڑھدے پئے، تہاکوں گناہ نہ تھیسی؟ ہیں، پہلے اے تہاکوں گناہ تھیسی، تساں جیویں اے بند تھئی ہئی، تساں ہوں ویلے آوا کھلواوا۔ ہݨ گھر، ہاں، اپݨا جیڑھا ہے، ݙیکھو ہݨ پلیت چھنکاں ساݙے اتے آندن، پنج وقتی نماز پڑھݨ والے ہیں، ایہا کرݨ والے ہیں پئے اپݨا۔ اے ہݨ کجھ کرو اپݨا۔ جی اماں جی، کتنے؟ 20، 25 ݙینہہ تھی ڳئن، ٻال سکول کلو، اساں آپ ہی جے ویلے ویلے ٻال کپڑے پا کے ویندے، ڈھٹھے پئن، ڈھٹھے پئن، چا کے آوو ول ول انہاں کوں۔ جراثیم ہے، کوئی اچھی ڳالھ تاں نہیں۔ صحیح۔ ہاں۔ مسئلہ بݨ ویندے، ایویں کوئی ہفتہ صحیح تھیندے، 2 ݙینہہ صحیح تھیندے، ول اوویں 5 ݙینہہ تھی ڳئے، ایویں پاݨی کھڑے۔ مطلب پیسے گھن ویندے، ہک ادھا ٹینکر بھر کے چلے ڳئے، مستقل کوئی حل کوئی نہیں۔ آہدے کیا، کیا مسئلہ ہے بھئی؟ بس آہدن اوکوں آکھو، اوکوں آکھو، اپݨے کونسلر کوں ڳالھ کرو۔ جی ہاں، چیئرمین کوں ڳالھ کرو، اوکوں کرو، ایویں سب کوں آکھی کھڑوتے ہیں، فون کیتی کھڑوتے ہیں، کوئی حالی تک کوئی مسئلہ حل نہیں۔ ووٹ گھنݨ آندے نی اتھے گیٹاں دے اتے؟ جی ہاں، آندے۔ انہاں دا گھر ہی اتھائیں ہے پیا، انہاں دا گھر ہی ووٹ آلیاں دا گھر ہی اتھائیں ڳلیاں وچ ہے پیا۔ صحیح، او تاں کونسلر ہن نا، جیڑھے ایم پی اے ہن، ایم این اے ہن، انہاں کوں آوݨی چاہیدی نا شرم۔ ایم پی اے کول انہاں کوں آکھے سا، گھن اڳے اونجاڑے گھن آئے، میں آکھے فوٹو چیک ونڄا ݙکھاؤ تساں، اساں ذلیل آئے پئے۔ صحیح۔ ہݨ کن ونڄوں، ٻال سکول ہی تاں ونڄݨے تھے، اڳوں گھر کھڑن تاں انہاں دا وقت ایہو جیہا ہے پیا میݙا پتر۔ سر، اساں ترے چار کمپلیناں ݙتن، واسا والے کوں بھئی کوئی نہیں آئے۔ بھئی آہدن آندے پئے ہیں، آندے پئے ہیں، او نہیں آ سڳے۔ بھئی اساں آکھیا چلو کہ اساں وسیب چینل والے کول ڳئے ہیں۔ پہلے ڳیا میں اتھاں نیاز بھٹے کول، نیاز بھٹے کول ڳیا، انہاں کوں میں آکھ کے آیا، انہاں نے آکھیا چلو میں بھیجینا ولا انہاں کوں۔ پر میں آکھیا ٹھیک ہے، تہاݙی مہربانی ہے، بھیجو۔ تے اے ذرا کم تھیا پئے، 3 ݙینہہ تھی ڳئے، ذلیل تھئے پئے۔ واسا والے کول ڳئے او؟ واسا والے کول ڳئے، انہاں نے کوئی وی نہیں سݨیا کہ بھئی آندے پئے ہیں، ٹیلی فون اٹینڈ ہی نہیں کریندے۔ صحیح۔ جی ہاں۔ میئر ملتان دے دفتر ڳئے ہو؟ میئر ملتان دے؟ کوئی نہ، انہاں کول ہی کوئی نہیں ڳئے، ساݙے انہاں نال کوئی کانٹیکٹ ہی کوئی نہیں۔ صحیح۔ جی ہاں۔ اساں صرف سارے ہیں جی، صرف واسا والے نال، واسا والے نہیں آ سڳے۔ بھئی یار اساں آکھیا چلو وسیب چینل والے آسن، انہاں او ذرا کم کریسن بس۔ جی ناظرین، ہک گھر دے ٻاہروں اساں ڳلی دے وچ پروگرام کریندے پئے ہاسے، ظاہر ہے، تے گھر والیاں نے آکھیا آ کے اندر دی صورتحال ݙیکھو۔ اے اساں کمرے دے وچ داخل تھئے ہیں، ٻاہر تاں دروازہ ہے پیا اندروں وی، لیکن اندر کمرے دی چھت کائنی۔ اساں پچھے جی اے کیا صورتحال ہے، انہاں نے آکھیا آؤ سا آ کے ݙیکھو، ایں سیوریج دے پاݨی ڳلی دے وچ کھڑا تھیوݨ دی وجہ توں ساݙے کمرے دی چھت ڈھہ پئی ہے۔ اے شکر ہے کہ کوئی جانی نقصان نہیں تھیا۔ اور مزید تفصیل جیڑھا ہے گھر دے مالک کول پچھدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی چاچا جی، کیا تھی ہے چھت کوں؟ چھت سئیں، اے سیم آئی ہے پاݨی دی۔ اچھا۔ تے چھت ڈھہ پئی ہے، بندہ ہئی تلے، میں تلے ہم۔ اچھا۔ بندے آ ڳئے، یکدم کڈھ گھدے نے۔ صحیح۔ ہاں۔ مطلب زخم زخم آئے نے، شکر ہے جان بچ ڳئی ہے۔ جان بچ ڳئی ہے، انہاں کوں پتہ ہے سارے کوں۔ صحیح ہے۔ ہاں۔ کتنا عرصہ تھی ڳئے پاݨی کھڑے تھیا؟ پاݨی اڄ چوتھی پنجویں ݙیہاڑی کھڑے۔ صحیح ہے۔ یعنی کہ کجھ ݙینہاں واسطے کڈھ ݙتا ویندے، ول دوبارہ ایویں تھی ویندے۔ ول دوبارہ ایویں تھی ویندے۔ سلسلہ کھڑا ہی ہے۔ ہاں۔ صحیح، صحیح، صحیح۔ کیا مطالبہ کریسو، مطلب شہباز شریف توں؟ نواز شریف کوں آپ کیا پتہ، کوئی وݙیرا ہووے تاں ول۔ تساں وݙیرے ہو نا، تساں بزرگ ہو۔ تیری ڳالھ ٹھیک ہے۔ تہاݙی ڳالھ سݨدے پئن سامݨے، شاید تہاݙی ڳالھ من ونڄن۔ جیڑھا کجھ ہووے تہاݙی مرضی۔ ٹھیک ہے ناظرین، تساں ݙیکھدے پئے ہو کہ بزرگ آہدے پئن کہ ظاہر ہے انہاں لوگاں کوں میں آپ تلے ہم۔ اچھا۔ انہاں نے بچا کے دے، ٻال بچے آ ڳئے، یکدم بچ ڳئے۔ صحیح۔ میرے چھوٹے پوترے، اوکوں سٹ لڳی ہے۔ صحیح ہے۔ نشتر ڳیا سے، ول اتھوں ایکس رے وغیرہ کرایا، اللہ نے بچایا۔ ٹھیک ہے، مہربانی۔ ناظرین، تساں ݙیکھدے پئے ہو کہ اے گھر دے موجود ہن ہک بزرگ، اور او آہدے پئن کہ اے جیڑھا صورتحال ہے، اے گھر دے وچ جیڑھا انہاں دے کمرے دی چھت ڈھہ پئی ہے، مگر ظاہر ہے بیچارے مطلب مزدور آدمی ہن، او اتنا جلدی تاں کہیں کول پیسہ نہیں پیا ہوندا کہ فوری طور تے اپݨے کمرے دے چھتاں شتاں بݨوا گھنن۔ ظاہر ہے کوئی اپݨا سسٹم بݨیسن، کوئی محنت مزدوری کریسن، اور اگر ڳلیاں دے وچوں پاݨی نکل ڳیا، اتھوں او لنگھ کے گھر توں ٻاہر نکل ڳئے تاں ول ہی ونڄ کے کوئی مزدوری کریسن، ول ہی اے کوئی مسئلہ حل تھیسی تے ول انہاں دی زندگی دے وچ تبدیلی آسی، ورنہ اے گھر انہاں دا ایویں پیا رہسی اور بارشاں جیڑھے ویلے آسن انہاں دے گھر دے وچ آندے رہسن، سامان وی پُڄدے رہسن اور ایویں زندگی گزریندے رہسن۔ اور ساݙی حکومت والے، حکومتی ارکان، وزراء، سارے محکمے دے وزراء مست رہسن، ایویں عیاشیاں اچ رہسن، ایویں زندگی گزریندے رہسن۔ پاکستانی قوم ہے، سسٹم چلدا پئے، ول چمچے کڑچھے آسن، انہاں کول ووٹ کٹھے کریسن، انہاں کوں ول بݨوا ݙیسن، ول بلے بلے پروٹوکول، گڈیاں 40، 50 گڈی چلدی پئی ہوسی، اور اے لوگ جیڑھے ہن ایویں زندگی گزریندے پئے ہوسن، اے کیڑے مکوڑیاں والی زندگی گزر ویسی، اور او وی مر ویسن تے اے وی دنیا توں چلے ویسن، لیکن انہاں کوں سارا حساب انہاں دا ضرور ݙیوݨا پوسی۔ اے ڳالھ یاد رکھݨی پوسی، کیونکہ اللہ دے گھر دے وچ دیر ہے، اندھیر کائنی، اور اے سارا حساب تساں ݙیوݨے، اور اے تھوڑا جیہاں لمحات باقی ہن، تھوڑا جیہاں تہاکوں لمحات ݙے کے اللہ پاک ازمیندا پئے، تے انہاں لمحات کوں اگر تساں سمجھدار ہیوے، سمجھ سڳدے وے، تہاݙے کوئی عقل شعور ہے، تہاݙے اگر اندر انسانیت ہے، تاں تھوڑا سمجھ کے، تھوڑا اپݨے قبلے کوں درست کر کے انہاں لوگاں دی خدمت کر گھنو، ورنہ قبر اچ ونڄ کے تساں کوئی جواب نہیں ݙے سڳݨا، اور اللہ دی پکڑ جیڑھی ہے بہت زیادہ سخت ہے پئی۔ ناظرین، تہاکوں صورتحال ݙکھیندے پئے کہ ایں ویلے محلے دا چوک ہے پیا اور ایندے تریہے ڳلیاں جیڑھے ہن، تریہے چارے پاسے جیڑھے ڳلیاں ہن، چاریاں دے وچ پاݨی موجود ہے اور پاݨی اتنا زیادہ ہے پیا کہ مختلف جگہ دے گٹر وی ہن پئے اور گٹراں دی وجہ توں جیڑھا ہے مختلف لوگ لنگھدن تاں اوندے وچ وی ڈھہ ویندن اور اتنی بری صورتحال ہے۔ لوگاں دے گھراں دے دروازے ہن پئے، اے ݙیکھو بالکل مین گھر دا دروازہ ہے اور پچھلی سائیڈ دے وی جیڑھا ہے تہاکوں صورتحال ݙکھاؤں تاں خواتین، بچے سارے ایں ڳلی دے وچ، گھراں دے وچ جیڑھا ہے بند تھی کے رہ ڳئے اور انتہائی پریشانی دا شکار ہن اور ایں طرح جیڑھا ہے ملتان دے شہری اپݨی زندگی گزریندے پئن۔ اڳوں وی چلدے ہیں، تہاکوں اڳوں دی صورتحال ݙکھیندے ہیں، ساݙے نال رہسو۔ ایویں پاݨی کھڑے۔ گندا پاݨی کھڑے گھوں وچ سارا کوئی، کیویں نماز پڑھݨ ونڄن، کیویں لہوں، ٻال ساݙے تنگ تھیندن۔ کیا کروں، کیا کر سڳدے؟ تساں آپ وی ٻاہر نہ ونڄ سڳدے ہو؟ کیویں ونڄ سڳدے؟ ٻڈھڑے بندے، ڈھہ پئوں۔ صحیح۔ تے کیا آکھسو جیڑھے شہباز شریف صاحب کوں کوئی ڳالھ کرݨا چاہو، وزیر اعلیٰ جیڑھے ہن؟ اساں کیا آکھ سڳدے ہیں؟ تساں آکھو، اساں کیا آکھ سڳدے ہیں؟ اساں تاں آہدے کرے، ایہا کوئی بھئی۔ محلہ صاف کرواوے۔ صاف کرواوے۔ اڳاں ونڄو، اڳاں ونڄو۔ تساں ٻولو۔ جی، ساݙے نواز شریف صاحب ساݙے محلہ صاف کرواوے، پیسے ݙے ݙے کے تھک ڳئے۔ نواز شریف کوں آہدے نال 20 روپے، ایہو 50 روپے ݙیو فی بندہ، اساں پاݨی کڈھویندا، کوئی نہیں کڈھویندا۔ صحیح۔ پیسے گھن کے چلے ویندے۔ پیسے گھن کے چلے ویندے۔ صحیح، صحیح، صحیح۔ ہک ڳالھ ہے، کہیں دے گھر ہݨ ݙکھ ہے، سکھ ہے، فوتگی ہے، کیویں ونڄوں؟ کیں تے ونڄ سڳدے، ونڄ سڳدے۔ روزانہ بدبو سی گھر دے وچ؟ جی ہاں، بڑی بدبو ہے، ساݙے مرداں کوں تنگی تھیندی نماز پڑھݨ مسجد دے ویندن۔ صحیح، کپڑے ناپاک تھی ویندے، ساری ڳالھ ہے۔ چھوٹے ٻال سکول والے وی۔ جی، چھوٹے ٻال سکولاں کوں تنگی تھیندی ہے۔ صحیح۔ ہر کہیں دے رکشے تے کائنی لڳے ہوندے، کوئی پیدل ٻال ہی ویندن۔ بھاویں رکشے وی ہوون، اے صورتحال ہے۔ جی ناظرین، تہاکوں صورتحال ݙکھیندے پئے، محلہ چوڑی گڑھ، چوڑی گھر ہے پیا، اور ایں علاقے دی صورتحال اے ہے کہ ایندی تساں جیڑھی ڳلی دے وچ وی چلے ونڄو، ہوں ڳلی دے وچ وی پاݨی ہے اور بری حالت ہے پئی۔ اساں مطلب گݙی دا ونڄݨا تاں، گݙی دا بالکل نہیں ونڄ سڳدی، تصور تساں نہیں کر سڳدے۔ اور موٹر سائیکلاں دے اتے اساں سفر کر کے مختلف ڳلیاں دے وچ ڳئے، مختلف ڳلیاں دے وچ وزٹ کیتا اور اساں جیڑھا ہے کوشش کیتی کہ اتھوں دے علاقے دے جیڑھے مسائل ہن انہاں کوں ݙکھا سڳوں۔ میں کوشش کریندا پیا کہ شاید میئر ملتان نال میری ڳالھ تھی ونڄے، اور اگر میئر ملتان نال ڳالھ تھیندی ہے تاں انہاں دے نوٹس ݙینے کہ اے صورتحال ہے اور ایں طرح جیڑھا ہے تہاݙے لوگ اتھے زندگی گزریندے پئن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چوہدری صاحب، میں جام شوکت ٻولیندا پیا وسیب ٹی وی توں۔ جی، جی۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ ٹھیک، اللہ دی مہربانی۔ چوہدری صاحب، اے علاقہ ہے پیا محلہ چوڑی گھر، یو سی 43، اپݨا چوک شہباز دے نال دا علاقہ ہے۔ جی، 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 جی۔ اتھوں دے علاقہ مکیناں نے ساکوں کوئی کافی ݙینہاں توں ریکویسٹ کریندے پئے ہن کہ اتھے آ کے کوئی ساݙی صورتحال ݙیکھو، اور اساں جیڑھے ویلے اتھے پہنچے ہیں تاں اتھے کوئی سینکڑاں لوگ شامل تھی ڳئے، ڳلیاں دے وچ کھڑن تے، اور انہاں ڳلیاں دے وچ اتنا پاݨی ہے، گھراں دے وچ پاݨی داخل تھی چکے۔ حالی تک اتھے جیڑھا نا ایویں صورتحال چلدی پئی، مسلسل 3 ݙینہہ توں اتھے پاݨی کھڑا ہے۔ نہیں، میکوں اڄ ہی نہیں اطلاع ملی ہے۔ جی۔ میں ایم ڈی واسا کوں فوراً فون کر کے آکھا ہے، انہاں ٹیم بھیجی ہے۔ صحیح، اے ݙیکھ گھنو کیا ٹائم تھی ڳئے، شام the time ہے، ایں ویلے تک اتھے کوئی ٹیم نہیں پہنچی، اور ایں طرح اتنی بری صورتحال ہے کہ یقین کرو کہ اتھے بندہ بغیر بائیک دے یا بغیر کوئی سواری دے اتھوں لنگھ نہیں سڳدا۔ ڳلیاں دے وچ، لوکاں دے گھراں دے وچ پاݨی داخل تھی چکے۔ اچھا، میں بھائی دوبارہ ایم ڈی کوں کال کریندا، میں اڳے کر چکا ہاں، تے ایم ڈی کوں کال ہوا تے ہݨے بھجیندا ٹیم۔ ٹھیک ہے چوہدری صاحب، اے تہاݙا آن کیمرہ میں کال کیتی ہے اور ناظرین وی ساݙے ݙیہدے پئن کہ تساں وعدہ کریندے پئے ہو، اے کیڑھے ویلے تک اتھے پاݨی ختم تھی ویسی؟ اے سر، انشاءاللہ اڳلے 2 گھنٹے وچ پاݨی کوئی نہ ہوسی، میکوں اڄ صبح کمپلینٹ ملی ہے۔ ٹھیک ہے چوہدری صاحب، اے تاں میں تے فوری طور ایم ڈی نال رابطہ کیتا ہے اور او آہدے میں ٹیم بھجوا ݙتی ہے۔ ٹھیک ہے۔ اچھا چوہدری صاحب، ایندا مستقل حل کیا ہے علاقے دا؟ مطلب 2 گھنٹے وچ پاݨی تاں چلا ویسی، ول ہک ݙینہہ، 2 ݙینہہ وچ ول کٹھا تھی ویسی۔ ایندا مستقل حل ہے صفائی۔ ٹھیک ہے۔ صفائی دیاں تاں اسی لاہوروں مشیناں منگوائیاں ہوئیاں ہن۔ ٹھیک ہے۔ اور او کریندیاں پئیاں نی تے کم 14 نمبر چنگی والی سائیڈ تے۔ ٹھیک ہے۔ ہک ݙو دیواراں وچ او فارغ تھی ویسن تے ول ایں شفٹ کریسوں انشاءاللہ۔ ٹھیک ہے چوہدری صاحب، ٻہوں مہربانی۔ اور علاقے والے امید کریندے پن، سارے لوگ سݨدے پن تہاݙی آواز، کہ میئر ملتان ساݙے نال وعدہ کریندے پن۔ اتھوں دے لوگ جتنے، جیڑھے ویلے تک مشیناں نہیں آندیاں تاں ہر روز جیڑھا اتھوں چیک کرواؤ تاکہ پاݨی فوری طور تے نکلے۔ اتھے کافی سارے بزرگ خواتین زخمی تھی ڳئے، لوگ ڈھاندے پن، ٻال چھوٹے زخمی تھئے پن، گندگی اور بدبو ہے بڑی ساری۔ انشاءاللہ اڳلے 2 گھنٹے، میکوں اڄ صبح پتہ چلا ہے تے میں صبح ہی فون کیتا ہے تے انشاءاللہ اڳلے 2 گھنٹے میں پاݨی کوئی نہ ہوسی۔ ٹھیک ہے سئیں، ٻہوں مہربانی، ٻہوں مہربانی چوہدری صاحب۔ جی ناظرین، اساں میئر ملتان نال ڳالھ کریندے پئے سے، چوہدری نوید الحق ساݙے نال ہن لائن تے، اور انہاں نے وعدہ کیتے کہ 2 گھنٹیاں بعد جیڑھا اتھوں پاݨی اساں جیڑھا اتھوں کڈھیا ویسی۔ اور میں انہاں کوں اے وی ریکویسٹ کیتی کہ جیڑھے ویلے تک، انہاں نے آکھیا لاہور توں مشیناں آئیاں ہوئین، کیونکہ ساکوں تاں ملتان نے اتنی سہولت نہیں ݙتی ہوئی۔ انہاں نے وعدہ کیتے کہ او مشیناں جیڑھا ہے 14 نمبر چنگی والے پاسے بزی ہن، جیویں او فری تھیسن ایں پاسے آ ویسن۔ ول میں انہاں کوں ریکویسٹ اے کیتی ہے کہ جتنے ݙینہہ مشیناں ایں پاسے نہیں آندے تاں ڈیلی بیسس دے اُتے اتھے روزانہ دی اتھے گڈیاں لا کے اتھوں پاݨی کڈھیا ونڄے، تاکہ اتھوں دے جیڑھے لوگ ہن او آسانی نال اپݨی زندگی کوں گزار سڳن اور اتھوں جیڑھا انہاں دا گزر بسر ہے او صحیح طریقے نال چل سڳے۔ اتھوں دے سارے علاقہ مکین جیڑھا ہے محصور تھی کے رہ ڳئے ہن اور انتہائی پریشانی دی حالت وچ ہن۔ اے چھوٹے چھوٹے ایسے مسائل ہن جنہاں کوں مستقل بنیاداں تے حکومت کوں ختم کرݨا چاہیدا ہے، حکومت کوں اے مسئلے حل کرݨے چاہیدے ہن۔ مگر کیا ایسی وجہ ہے؟ وݙے وݙے کروڑاں ارباں روپے دے پروجیکٹ دے اُتے اساں توجہ زیادہ ݙیندے پئے ہیں۔ ارباں روپے دے پروجیکٹ، دانش سکول ہوون، ݙوجھے سسٹم ہوون، سپیڈو بس پورے شہر وچ چلدی پئی ہے۔ ہک پاسے روڈ اُتے سپیڈو بس چلدی پئی ہے، ݙوجھے پاسے لوکاں دے گھراں دے وچ جیڑھا ہے سیوریج دا پاݨی موجود ہے پیا۔ کیا شرم دی ڳالھ ہے؟ دنیا 2018 دے وچ کتنی ترقی کر ڳئی ہے، لوگ مریخ تے پہنچ ڳئے ہن، مگر ساݙے ملتان دے، ساݙے پاکستان دے، ساݙے جنوبی پنجاب دے علاقیاں دے وچ کہیں ڳلی وچ جناب گٹر ٹٹے پئے ہن، کہیں دے وچ جناب سیوریج دا پاݨی وڑیا کھڑے، لوگ گھراں دے وچ پریشان ہن۔ نہ لوگ اے آہدن ساکوں اٹا ݙیو، روٹی ݙیو، روزگار ݙیو، ساݙے ٻالاں کوں نوکریاں ݙیو۔ لوگ اے وی نہیں منگدے، بیچارے کوں صحیح طرح زندگی گزارݨ دا حق تاں ݙیو نا، انہاں کوں سکون نال زندگی تاں گزارݨ ݙیو۔ اے ایسے کم ہن کہ لوگ جیڑھا ہے اے خود نہیں کر سڳدے، کہیں ہک بندے دا یا کجھ بندے مل کے کم نہیں کروا سڳدے، اداریاں دا کم ہے، انہاں کوں کرݨا چاہیدا ہے۔ اور سارے لوگاں کوں، جیڑھے منتخب نمائندگان ہن، جیڑھے آفس دے وچ ٻیٹھے ہن، جیڑھے بیوروکریٹس ہن، انہاں کوں حیا آوݨی چاہیدی ہے، شرم آوݨا چاہیدا ہے۔ انہاں دے جیڑھے چھوٹے چھوٹے ملازمین ہن، او اتھوں آ کے روزانہ پیسے بٹور ویندن اور او حرام کھا کے چلے ویندن اتھوں، اور جیڑھا او حرام اکٹھا کریندے پئے ہن، ایندا تاں جواب انہاں کوں اللہ تعالیٰ دی بارگاہ وچ اور قبر دے وچ ݙیوݨا پوسی انشاءاللہ۔ ساکوں امید ہے، اساں امید کرینے ہیں۔ اور انہاں لوگاں کوں وی شرم آوݨی چاہیدی ہے، حیا ہوݨا چاہیدا ہے۔ ہک پاسے او سیلری گھندن، سیلری گھن کے او لوگاں دے کم کرݨ آندن، اتوں آ کے ول مجبور لوگاں کوں، لاچار غریب لوگاں کولوں آ کے پیسے گھنن، پیسے بٹور کے چلے ویندن اور اپݨی جیڑھا ہے دوزخ دا پل اکٹھا کریندے پئے ہن اور اپݨے ٻالاں کوں حرام رزق کھویندے پئے ہن۔ جیڑھے ویلے اپݨے ٻالاں کوں حرام رزق کھویسن تاں ول انہاں دے ٻال انہاں دی کیا فرمانبرداری کریسن، کیا او ملک قوم دی خدمت کریسن اور کیا او اپݨے گھر آلیاں واسطے وفادار بݨسن، ایندا اندازہ تہاکوں وی ہوسی۔ اور اے صورتحال ہے۔ اساں امید کرینے ہیں کہ 2018 دا ساݙا پہلا پروگرام ہئی پیا اور ایں پہلے پروگرام کوں کر کے میکوں میرا دلی طور تے میکوں ݙکھ تھئے کہ اتھوں دے علاقہ مکین کتنا زندگی گزریندے پئے ہن۔ اور اساں موجود ہاسے جنوبی پنجاب دے مرکزی شہر ملتان دے وچ اور ملتان دی اے صورتحال ہے۔ کل جیڑھا ہے تہاکوں میں ݙوجھے پروگرام وچ ول حاضر تھیساں اور تہاکوں صورتحال ݙکھیساں کوئی ٻئے علاقے دی۔ میکوں اجازت ݙیسو، اللہ حافظ۔